نحكي لك حكايه. ما تهمنيش. وين كنت؟ خلوه يتنفس شوي. انا تشوف فيا ما تحشمش. انت تشوفي انا معايا انا c'est terminé، c'est terminé. فرحني منا يلزمك تقتلني. هيا سي. غير هادي jamais لا تكون. ما سقسيناش même pas moi نمشي. ما كانش risque، واحد ما يديرونجي. هما حياتها كاع في السطح، هذه حياتها كاع عقابي. ça fait plaisir عندك fun. قول له شو المرض تاعك؟ راجلي. هذا بكل راهو الجن الاحمر اللي ما بيناتكم راهو الجن. يجبد شويه حساس هاكي لاري. ما نعرفش نقرا. خليوه يقتلها ولا يشبيكم. شنو هذا؟ شوفوا واش كاين هذايا. نعيط la police. عيطي لحبيه العسكر تاع الامريكان.